من اے سائیڈ ءَ آتاں، ہمے ٹائم ءَ من جوائن کو 2022 ءِ تہا من آتوں، و 23 ءِ تہا من فیلڈ ایپیڈیمیولوجی ءِ تہا وتی کیریئر اسٹارٹ کو۔ و فیلڈ ءِ تہا من آواران شتوں، یک ہمے وبائے خنا کہ گوشنت، ڈپتھیریا، شاہی شش مخلوق ءِ زاگ اتاں، شش آیانی ڈیتھس بوتاں۔ تو ہمارا خبر رست، ہما ٹیمان موبلائز کو، ہمارا انچو معلوم کپ شپ ءِ 8 بج ات، تو ما تیاری وغیرہ کو، ٹیمز انا وتی سامان انا ریڈی کو، ہما فیلڈ ءَ دراتاں، آواران سر بوتاں اودا۔ تو اودا ہمے ٹائم ءَ سوب ہم وتی فیلڈ ایکٹیویٹی اسٹارٹ کو کہ ایریا، ہما ایریا ات افیکٹو نا۔ تو آ ایریا ءِ تہا ما مخلوق ءَ را چارت کہ آیان ءَ گس است ات، کسانیں جھگیانی تہا آیانی رہائش ات۔ او تناد ءَ ٹریٹمنٹ سر کنگ۔ و یک باز مزنیں، او تنی دی آ منی ذہن ءِ تہا پورا آ اسٹوری انچیں کہ جوڑیں کہ مار وخت چارینے کہ من یاد ہے کہ واقعی و انچیں غریب مردم آیان ءَ شاد ءَ تا یک ٹرشری کیئر ہاسپٹل ءَ آیگ یک باز مزنیں چیلنجے۔ تو ہما پد اے چیزانا چارتاں کہ بھئی ہمے مخلوق ءَ پریشان کار کنگی ایں۔ پد ہما گورنمنٹ ءَ را پش کو کہ بھئی وتی ادھر نزدیک ءَ تئی ہرچی کہ ہیلتھ فیسلٹی آں، تو ایشان ایکٹیو کن تاکہ مزن جان بچت کن۔ اگاں آ زاگانا مالو ٹریٹمنٹ برستین ات، اے شش زاگانی ڈیتھ نہ بو۔ وہی مچ ذمہ داری ہمے سر ءَ کہ ایز اے ڈاکٹر، ہمے ڈپارٹمنٹ ءِ سر ءَ کہ، گورنمنٹ ءِ سر ءَ کہ، تو اے چیزاں اگاں ما مہ کناں گڑا کئے کنت؟ کئے کنت؟ باز جوان۔ ڈاکٹر عمران، تئی یادداشت انچیں واقعہ یونیورسٹی، کالج زمانگ ءَ یا انچارج زمانگ ءَ، برے برے لازم بی ما باز سیریس گپ جنیں، کمو باز تئی واقعہ میں کسے اشکن لوٹیں۔ ہیلتھ حوالہ انچیں۔ انوں ریسنٹلی شیخ زاہد ءَ ہمے اودا سرجری ءِ ہیڈ آف ڈپارٹمنٹ استیں۔ آ ات منی ادا، اما وتی لیپروسکوپی سرجری شروع کرتا۔ مرچی ہمے اولی لیپروسکوپک سرجری ہم شیخ زاہد ءَ بوتا۔ یہ تقریباً 6-7 ماہ بوتا، بند بوتا۔ تو اما وتی مشین ءَ را فنکشنلائز کرتا و ایشرا کرتا۔ تو اودا لیپروسکوپک پدا اسپیشلائز ٹیکنیشن استا، آپ لیپروسکوپی مشین ءَ آپریٹ کنا، اے کار ءَ زاننت۔ اچھا، ہمیں یک ٹیکنیشن ہے، سرجری والا گوشی، یہ لیپروسکوپک ٹیکنیشن ہے، یہ منی ٹیکنیشن ہے۔ آئی ءِ سرجن گوشی، نا، یہ منی ٹیکنیشن ہے۔ اچھا۔ تو یہ دوئینانی درمیان ہمیں مسئلہ چلگا ات۔ اچھا، من گو بیاریں ایشگی ہمیں کہ اپوائنٹمنٹ بوتا، آرڈراں بیاریں کہ چے ایشی کجا عہدہ ایشگی۔ عہدہ چی لکھتا؟ عہدہ چی لکھتا؟ تو عہدہ کہ اما آرتیں ایشی عہدہ لکھتا، لیپروسی پروگرام ءِ ٹیکنیشن۔ لیپروسی پروگرام۔ لیپروسی ہمیش انت کہ اے ہما بیماری اور ایشی تا مردم ءِ چمانی ہم باز وقتا ہما بینائی روت متاثر بیت۔ لیپروسی اینڈ بلائنڈنس کنٹرول یک پروگرامی پورے بلائیں نہ سمجھتا، آرڈر جن نہ سمجھتا۔ آیا لیپروسی ءِ بجائے را لیپروسکوپک کرتا اور دوئیں مڑگا ات ایشی سرا۔ نوں کہ دوئیں اودا نشتاں، دوئیں نانا سمجھا، پدا دوئیں نا ہندتا گوشی واقعی بلائیں یک مسکرے بوتا۔ کہ ہما لیپروسی ءِ یک ٹیکنیشن ءَ را لیپروسکوپک ءَ برگا بوتگ۔ تو چوشیں واقعات باز است۔ ڈاکٹر، مئے پروڈیوسر ڈائریکٹر منظور ترین ہم جست ایں کہ جان سلامتی ءِ حوالہ شما واقعی کارے کنگا ئے شیخ زاید ہسپتال ءَ، تو مجموعی طور ءَ میڈیسن بہ بی، اے وڑیں چون سہولت استیں، غریبی ءَ کہ بیت، اے وڑیں آسراتی استیں نیستیں، و دومی شمئے ڈیوریشن کہ استیں ہسپتال چنچکا با، چنچکا پچیں، او اے معاملات تاکہ مئے مہلوک ءَ سرپدی صحت ءِ حوالہ۔ جی ہاں۔ ہمے ہسپتال، چونکہ ٹرشری ہسپتال ہے، دوی 24/7 پچ ہے۔ اچھا، دوا ہمے ادا تیبگا است۔ ہمے ادا فارمیسی، مین فارمیسی ہے، انڈور فارمیسی استیں، ایمرجنسی فارمیسی استیں، آپریشن تھیٹر فارمیسی وتی الگ ہیں۔ تو 24/7 ءَ دوا درمان درے ہمے ادا اویلیبل ہیں۔ مریضانا تقریباً ہمے 95% دوا چمداں چہ سرکار دنت اور فری آف کاسٹ دنت مریضانا۔ ایشی علاوہ من ترا بگوشیں کہ ایم آر آئی شیخ زاید واحد اسپتال ہیں کہ 300 روپیہ ایم آر آئی کنت۔ 300۔ ایون بی ایم سی اور سیول آ چونکہ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ تہا کار کنگا، ایم آر آئی حوالہ یا سی ٹی حوالہ، تو آنی کمی فیس زیادہ ہیں۔ ہمے ادا سی ٹی اسکین ہم 300 روپیہ ہیں، ایم آر آئی ہم 300 روپیہ ہیں۔ ایشی علاوہ ہمے ادا سرجری ءِ نوں ایمرجنسی سروسز ہستاں کہ شام ءِ ٹیم با اگر کسے کیت ہیں آرا اپنڈکس یا دگہ کسانیں بیماری ءِ درد ءِ دورے ہستیں، اگر آپریشن ءِ لوٹیت ہیں تو آپریشن ہم 24/7 ءَ بیت ہیں۔ ہمے حساب ءَ اگر کسے زالبول ءِ نادراہی ءِ بیماری ءَ وتی کیت ہیں تو سی سیکشن ءِ سہولت ہم ہمے ادا 24/7 ہستیں۔ یک دگہ باز شریں چیزے کہ گورنمنٹ بلوچستان ءَ شروع کرتا، سی ایم صاحب ءِ اور منسٹر بخت صاحب ءِ قیادت ءَ، کہ ہیلتھ کارڈ پروگرام ہے۔ تو ہمے حد ءَ شیخ زاید ءَ ہرچ کہ بیماری ہستے، مطلب ٹوٹلیں بیماریانی، ہمے تیبگا اسپتال امپینل ہے اور ہیلتھ کارڈ ءِ سرا ہر مریض ءَ را کہ آئی ءَ دا بلوچستان ءِ ریزیڈنٹ ایں، شناختی کارڈ ہست ایں، قومی شناختی کارڈ، تو آئیگی علاج بالکل مفت آئی بیت اودا۔ ہر یک روپی ہم خرچہ نہ لگیت۔ وہ شناختی کارڈ درستاں نیست ایں، بازا نے، نے؟ جی، ہمے حوالہ اما عوام ءَ را، مخلوق ءَ را پیغام دیگ لوٹاں کہ من اودا گندگ آں کہ اکثر کاینت، خاص کر زالبول ہمے استاں۔ شناختی کارڈ نیست۔ شناختی کارڈ نیست۔ مخلوق ءِ تہا ہمے اویئرنس نیست۔ آنی ایون آروس بوتا، 20 سالیگاں، 24 سالیگاں، آ کاینت زہگ ءِ نادراہی ءِ سرا سی سیکشن لوٹیت یا دگہ آپریشن لوٹیت۔ تو شناختی کارڈ نہ بوگ ءِ وجہ آ اچھی سہولت ءَ چہ فائدہ چست نہ کناں۔ تو عوام ءَ را ہمے گوشگی ایں کہ وتی زہگ کہ شمئے کسانیں زہگ آیانی بی فارم ءَ بہ بنائیں وقت ءِ سرا، اور دومی کہ بالغ باں آیانی فوراً شناختی کارڈ ءَ بہ بنائیں، تاکہ یہ ہیلتھ کارڈ ءِ حوالہ کہ گورنمنٹ ءَ ایک کسے ارباں روپی ایک پروگرام چلائینگا، تو آیانا تاکہ فائدہ چست بکنو اور آیانی علاج مفت اور بہترین طریقہ بہ بیت۔ باز جوان۔ لازمی شرفدار اشکنوکاں، مئے مجلس ءِ مقصد اویئرنس و سرپدی ایں جان سلامتی حوالہ کہ ہیلتھ کارڈ ءِ استیں آسراتی، تو باید ہم ایشی ءَ چہ فائدہ چست کنگ بی و ہما اسپتال کہ پینل ءَ استاں، تو آودا مردم نزیکی بکناں، وتی جان سلامتی حوالہ متعلقہ ڈاکٹر علاج بکناں، علاج سہولتی حوالہ۔ شرفداراں، لازم مئے مجلس ءِ مقصد ہم سرپدی ایں و ڈاکٹرانی وتی حیال فکر استاں ہیلتھ حوالہ، بلے شرتریں ڈاکٹر انسان ءِ وتی ذات ایں کہ آ وتی صحت ءِ بارہ ءَ چچو فکر مند ایں، وتی وردن ءِ بابت ءَ، وتی ایکسرسائز، وتی زندگی ءِ بابت ءَ چچو کیئر کن، خیال کن، تو لازم آ خیالدار وک انسان ءِ جند ءَ اگاں بے پرواہ بی، تو لازم معاشرہ ءِ توکا دگہ بیماری و نادراہی تالان باں، تو آہانی گروداری بوت کن۔ تو اے بابت ءَ الما کار کنگ ءِ ضرورت است۔ ڈاکٹر صاحب، ہمے ہوپ ءِ کہ نادراہی شما ضرور ٹکے چیزے جنے، ایشی طریقہ علاج چون ایں و مھلوکانی ریسپانس چون ایں، شما اے بابت ءَ چیزے فرمائش۔ تو ایشی تو ایش انت کہ ہمے تا انچیں لہتیں ہوپ است انت کہ ٹکے جننت شاہی بہتر بیں، چونکہ آئی سرا ایکسپینڈڈ پروگرام فار امیونائزیشن، EPI کار ہیں۔ اور لہتیں انچیں بیماری ہیں کہ شہ آپ ءِ وجہ بیت۔ بعضے انچیں استن کہ شہ مسک ءِ وجہ بیت، کسانیں پشگ ءِ بیت، شاہی وجہ بیت۔ تو نوں ریسنٹ چونکہ ہمے دا کیچ ءِ تا ڈینگی ءِ ہوپ پھیلتا۔ تو او آئی خاطرا ایش انت کہ ہما کار کنگ ءَ آیاں، ہمے ڈیزیز سرویلنس ریسپانس یونٹ ءِ است کیچ ءِ تا، آ ایکٹیولی ایشی سرا کار کنگ ءَ۔ او آئی خاطرا چونکہ ڈینگی وڑیں بیماری، اے صافیں آپ ءِ بیماری ہے۔ ہما جاگہ صافیں آپ اوشتی تو اودا اے ایشی ردوم بی۔ ہو، ایشی اودا، او دومی ایش انت کہ ایشانی پھیلاؤ ءِ خاطرا زیادہ تر اما چے کناں کہ اما اویئرنس کمپین چلائیناں، دومی اما مخلوق ءَ را ٹرین کناں۔ چونکہ ڈینگی ءِ تا اما گورنمنٹ آف بلوچستان سپورٹ کو ڈسٹرکٹ ءَ را، او اما اودا ٹیمز ءَ موبلائز کرتاں کہ یک یک گسا رواں اودا، او ڈیلی چاراں کہ کجام کجام کنٹینر ءِ تا ایشی لاروا است یا نیست۔ تو آ سمپل چے تا درست بی۔ و اگاں ہر کنٹینر ءِ تا لاروا اما دی تو یک کیمیکل است یا سیف است۔ آئرا اما مان کناں باز کم کوانٹٹی ءِ تا۔ او آئرا پدا کور کناں۔ ڈینگی ءِ خاطرا و من ہمے چیزا کہ ہرچی کہ مردم آ چارگ ءَ انت کہ ہرچی کہ کنٹینرز آنی کسا یا ہر جاگہ آپ ایریں، مخلوق آپ سٹور ءَ کاں، آپ ءِ ایشوز استاں کیچ ءِ تو آیان کور بکناں۔ دومی ایشانی خاطرا اما اویئرنس کمپین چلائینگ ءَ آیاں، اما یک یک گسا چونکہ ہمے پولیو کمپین چلی، سیم اما چلائینگ ءَ، ہمے لیڈی ہیلتھ ورکرز آیانی پورا پراپر ٹیم ہے، 120 ٹیم اما موبلائز کرتا کیچ ءِ تا۔ او پنچ انچیں UCs اں کہ آ دے کیسز آئیگ ءَ۔ اودا ما ایشاں انوالو کرتگ ءَ، اے اودا وتی ایکٹیویٹی کنگ ءَ، لاروا سائیڈنگ ءَ کناں۔ دومی اے ہر گسا رواں اودا ایشاں بریف ءَ کناں کہ ایشاں چون شے وبا ءَ اترا بچائینگی۔ دگہ ما یک کارے کرتا اویئرنس ءِ خاطرا، اما ڈپٹی کمشنر انوالو کرتا اودا، او آیان ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ انوالو کرتا۔ تو اودا اما ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ اے کرتا، ہرچی کہ زاگاں آیانا ڈیلی اولی کلاس ءِ تا اویئرنس دئیگ ءَ کہ شہ ڈینگی ءَ شما چون بچت۔ آیانا ہمے آیانی ہرچی کہ کنٹینر آں، آیانی بند کنگ۔ او ڈینگی کہ پشگ است نا، اے ڈے بائٹر ہے۔ اے لائٹ ءِ دیما، روچ ءِ دیما ترا چے کن، انچا نہ کنت۔ او ایشی یک اسپیسیفک ٹائمنگ ہے۔ و دومی ایشی سرا اسپرے و ہما ٹائم ما کناں کہ یک ٹائمنگ ہے۔ صوب روچ دراتا او شپ شام روچ پہ خیر ءَ اما ایشرا اسپرینگ کنا۔ آ ٹائم افیکٹو میں، باقی ٹائم افیکٹو ہوں نہ ایشی۔ و دومی ایش انت کہ اما ہر کیس اگہ امے دا پازیٹیو کہ آئرا اما آئسولیٹ کنا، آئرا نیٹس دین تاکہ آئسولیٹ بہ بی۔ تو اما ملٹیپل ڈپارٹمنٹس آنا ایشی تا انوالو کرتا، پی ایچ ای ڈپارٹمنٹ انوالو کرتا کہ آئینی اگہ جاگہ واٹر اسٹوریج اس مزنے تو آئرا کور کنن تاکہ اگہ لاروا در میتے۔ و ایشی خاطر گورنمنٹ مطلب مزن فنڈ کیچ خاطر ریلیز کرتا و ایشی سرا کار ہیں۔ جمعہ نماز تا خطبہ تا اما مولوی صاحبان وتی ہرچی کہ ہستاں آیان اما ریکویسٹ کو، آیان وتی خطبہ تا ایشرا شامل کو کہ ایشی وبا خاطر چون امر بچگی۔ تو ایشی خاطر اما مزن کہ اما امپیکٹ دور دن چونکہ ساری تو ڈاکٹر عمران ڈسکس کو کہ آ اویئرنس کمپینز، ہرچی کہ اویئرنس کمپین اما ہما بیماری کہ پہلاں شہ یک کہ دومی ءَ، ایشانی تہ شمچ زیادہ افیکٹو بی اویئرنس کمپین۔ ٹریٹمنٹ ءَ پد کہ تو اگہ اویئر انکہ مردم بہ بی، آ وترا شہ چیزا بچائینی، تو تنا ہاسپٹل ءَ سر نہ بی۔ تو امے دا فی الحال ہاسپٹلائزڈ پیشنٹ یکے و نیاتہ کیچ تا۔ 583 کیسز پازیٹیو امے دا آتگاں تا لاسٹ دوشیاں۔ تو مگے ایشانی ترا یکے ہاسپٹلائز نہ بوت، الحمدللہ۔ باز جوان۔ تو لازمی شرپداراں گپ و مجلس بوگا انت، جان سلامتی حوالہ و پہریز حوالہ، اویئرنس حوالہ، ہمے مجلس مقصد ہمیش انت۔ تو ما زانگ لوٹیں کہ بھئی وتی جان سلامتی حوالہ ء صحت ء خیالداری بی۔ ڈاکٹر صاحب، ما تئی اسپیشلائز بابت جست نہ کو کہ تو وتی اسپیشلائز تئی کواں نیمگا ہیں و تو مئے مردماں مہلوک ء سرپدی بدے۔ من بیسیکلی ایم بی بی ایس ء چہ پد، پدا من کرتا ماسٹر ان پبلک ہیلتھ خیبر میڈیکل یونیورسٹی پشاور ء چہ۔ اچھا، چہ پد من ایف سی پی ایس وتی کرتا سرجری ء تھا۔ سرجری ء تھا۔ سرجری ء، لیکن من ہنو کار کنگا ہوں ایز اے پبلک ہیلتھ اسپیشلسٹ اور ہیلتھ کیڈر مینجمنٹ اسپیشلسٹ اور ٹرشری کیئر اسپتال ء۔ ساری ء من ایز اے ڈپٹی ڈی جی بوتگوں ڈی جی آفس ء، اشد و ساری من ڈی ایچ او سبی بوتگوں، پدا من اشد و ساری سیلاب زمانگ ء اودا ایم ایس بوتگوں ڈی ایچ کیو اسپتال ڈیرہ اللہ یار ء۔ تو ہنو ایز اے پبلک ہیلتھ اسپیشلسٹ اور ہاسپٹل مینجمنٹ اسپیشلسٹ من وتی خدمتاں ادا دئیگا ہوں شیخ زاید اسپتال ء۔ ہاں، پبلک ہیلتھ ء ذمہ داری ء حوالہ تو اویئرنس ہم ضرورت است۔ مرچی سوشل میڈیا و انٹرنیٹ ء دور ہیں۔ و مئے مجلس ہم پدا انٹرنیٹ سوشل میڈیا ہم روت ہیں۔ تو ای کار کنگ ء چیزے ضرورت است۔ سوشل میڈیا مرچی صحت ء حوالہ سرپدی زانت۔ پرچہ کہ مئے کرا یک بلائیں معاملہ ہیں چو ڈاکٹر طلاق کہ چیزانی بارہ نہ زاناں، اہمیت نہ زاناں۔ انو چہ یک شناخت کارڈ جوڑ بوگ ء چیچو فائدہ، نہ بوگ ء چیچو نقصان۔ ای فرقی۔ و یک ٹکے اگہ مفت ء کہ لوگ دفع لگی ما یا ردیں نگاہ چاریں کہ بری چی نقصان چی یا ایشی مقصد چی و شریں چیزاں ہم ما ریجیکٹ کنیں۔ تو ڈیجیٹل دور ء ایشی چیچو ضرورت است کہ اویئرنس ء حوالہ نوں انچو کہ تو گپ جتیں، کنونشنل میڈیا پیشا کہ پرنٹ یا الیکٹرانک بوتا، تو ہنو سوشل میڈیا ء دور ہیں۔ چو فیس بک ہیں، ٹویٹر ہیں، انسٹاگرام ہیں، مختلف سوشل میڈیا پلیٹ فارم ہستاں اور نوجوان مردم بگر تک کہ پیریں مردم یا گونڈیں مردماں تو گندے، ترا ہمیں ہمیشی کی سرا ہیں، ہمیشی چاراں۔ تو ضرورت ہمیش ہیں کہ سوشل میڈیا ء تھرو ء چہ کمپیننگ بہ بیت ہیں اور علاقائی زبانانی تہا بہ بیت ہیں۔ ہمے حد ء زیادہ مخلوق فرض کن ایک تعلیم یافتہ نہ انت، علاقہ چہ ڈر نہ اتگ۔ اگر بلوچ علاقہ بایدیں بلوچی زبان ء آیانی واسطہ اویئرنس سیشن بہ بیت ہیں، میسج بہ بنت ہیں، وائس میسج بہ بنت ہیں، ویڈیو ریکارڈ کنگ بہ بیت ہیں۔ ہمے حساب ء ہمے براہوئی بلٹ ء علاقہ ہیں، آیانی زبان ء بہ بیت ہیں۔ اگر پشتون ہمے بلٹ ء علاقہ ہیں تو ہمانی زبان ء بہ بیت کہ آیانی واسطہ ایشی سمجھگ، عمل کنگ اور آئی آسان بی اے چیز ء واسطہ۔ تو ایشی باز ضرورت است کہ سوشل میڈیا ء تھرو ء ہیلتھ ء حوالہ اویئرنس کمپین بہ بیت اور تاکہ مخلوق ء تہا اویئرنس بیت اور ہیلتھ ء حوالہ باز کانشیس بہ بنت۔ جی ڈاکٹر طلحہ، انچو کہ شمئے کہ یونٹ ہیں، ریسپانس یونٹ ہیں، اے ہم اویئرنس ضرورت است۔ پرچہ کہ پدا ما مسئلہ کیت ہیں، بلے ما مجلس ء مہلوک ء سرپدی دیگ لوٹیں کہ بھئی صحت والا فکر بکنیں۔ مرچی انچیں ویڈیو ہم جوڑ بوتا، صحت والا اویئرنس والا لیکچر پروگرام ہم سوشل میڈیا ہست، بلے مہلوک اے چیزاں مان نیاری۔ نو کہ انسان کہ نادراہ بی نا، نو آئی تکلیف معلوم بی کہ نو آئی بارہ روت۔ تو اے سوشل میڈیا اور ڈیجیٹل دور ء ہیلتھ ء دیمروئی ء ہیلتھ ء حالات ء چہ وڑ گندے تو؟ صرف ایشی تہ ایش انت کہ ہمے منسٹر فار ہیلتھ بخت محمد کاکڑ صاحب ایشی سر باز مزن انیشیٹو زرتا۔ ہمد پروونشل ڈائریکٹریٹ ء آدا یک سوشل بیہیویئر چینج ء یک یونٹ جوڑ کرتا۔ ہمے ہرچی کا اے بیماریاں کہ یک دومی ءَ پھیلاں، ایشانی سرا ما ویڈیوز جوڑ کرتا، ہر زبان ءِ تہا، او ایشی تہا ما فلائرز جوڑ کرتا، آئی سی material, information, education, communication material ہما گوشنتش، ایشانا جوڑ کرتگاں، او اے ہر زبان ءِ تہا ہستاں۔ تاکہ ہر قسمیں وبا ءِ جاگہ ءَ پھیلی تو ہما ایشان لوکل سوشل میڈیا ءِ تہا ایشانا ڈسیمنیٹ کناں۔ چونکہ ڈاکٹر عمران صاحب گو کہ سارے کنونشنل پرنٹ میڈیا افیکٹو ات یک زمانگے ءَ کہ مخلوق ءَ وانت ءَ را۔ مرچی باندا سوشل میڈیا ءِ دور۔ تو ڈپارٹمنٹ آف ہیلتھ ءِ جندے پیجز و استاں، او ہمے باقی یہ لاتیں پروگرام آں ورٹیکل، ایشانی و جندے پیجز استاں، ایشانی سرا ہما ٹائم ٹو ٹائم ہما میسیجز آں ڈسیمنیٹ کناں۔ چونکہ ڈینگی ءِ تہا ہما بلوچی ءِ تہا ویڈیوز جوڑ کرتا، اودا ہرچیکا سوشل میڈیا گروپس آں یا سوشل میڈیا پیجز آں یا ہرچیکا انفلوئنسر استاں، ما آناں ریکویسٹ کرتا کہ اے ویڈیوز وتی پیجز آنی سرا پھیلیں تاکہ مخلوق سرپد بہ بی۔ ہرچیکا زیادہ اویئرنس بی، ہمانگا زو زو ہما اے چیزاں کنٹرول کرتا کناں۔ او ہرچیکا محلہ تو اویئرنس کروائنے، ہمانگا کم امپیکٹ تھی ہاسپٹل آنی سرا کئے۔ تو آ ہاسپٹل آنی تہا بجٹ ءِ باز کنسٹرینٹ کم بی کہ ہمانکا تہ ٹریٹمنٹ لگے، شاہی کم پیسہ ترا لگی تہ وتی اویئرنس کمپین ءِ سرا۔ تو مرچی باندا ہمیشی سرا زیادہ کار بئیگ ءَ و بلوچستان ہیلتھ ڈپارٹمنٹ ایشی سرا باز ایکٹیولی کار کنگ ءَ۔ باز جوان۔ لازمی شرپدار اشکنوک و چاروکاں کار کنگ ءِ ضرورت است ایں۔ مئے کرا بلوچستان سطح اگاں بچاریں، ناواندگی است ایں، تعلیم ءِ کمی است ایں، علاقہ ءَ چہ یک ریموٹ ایریا، یک علاقہ ءَ چہ دومی ءَ دور ایں، وتی ہما ہیڈ کوارٹر چہ دیہات و کوچگاں چہ دور ایں۔ تو لازم یک، اے یک معاملات ایں کہ اے دور ءَ بعدیں ڈیجیٹل دور ایں۔ تو اے جان سلامتی حوالہ ءَ ہر کسی کرا موبائل است، ہر کسی کرا نیٹ است، ہر کسی کرا اے معاملات است۔ تو ایشاں تالان کنگ لوٹی کہ جان سلامتی حوالہ کہ بایدیں مردم سرپد بباں، مریض وتی علاج ءَ زوت بکناں و اے دگہ مردم وتی پہریز ءَ بکناں۔ ڈاکٹر صاحب، مئے مجلس ءِ گڈی بہر ءَ سر بوتہ، لس مہلوک مئے مجلس ءَ ہم چارگا ایں۔ تئی اے صحت ءِ حوالہ ءَ ہر حال، خاص کر بلوچستان ءِ مردمانی واسطہ تئی چے دزبندی بوتگ؟ منی ہمے دزبندی ایں گوں عوام ءَ کہ وتی صحت ءِ خیال ءَ بداراں۔ ہمے وڑ کہ گوشن کہ پرہیز چہ علاج ءَ بہتر ایں۔ تو آ وتی پرہیز بکناں، وتی لائف اسٹائل ءَ چینج بکناں، وتی ورگ ءِ وسپگ ءِ یہ اسٹائل ءَ چینج بکناں، تاکہ بیمار بوگ ءَ چہ ساری، اشی چہ ساری کہ اسپتالے ءَ برو، بیمار بہ بی، آئی سرا، آئی زانے تیوگیں ریسورسز ضائع باں، آئی وقت ہم ضائع بیت، آئی صحت ہم برباد بی۔ تو صحت ءَ وتی غنیمت بسمجھی چہ بیماری ءَ ساری اور آئی خیال ءَ بداریت۔ باز جوان۔ لازم خیال دارگ لوٹی، صحت ءِ بابت ءَ کانشیس بوگی ایں، فکر کنگی ایں، گونڈیں چکانی صحت بی، کماش و پیرزالانی بی، تو اے بابت ءَ ما ساری ہمے گپ جت کہ انسان وتی ڈاکٹر وت ہم ہستیں، اگاں وتی بابت ءَ فکر بکن، وتی چیزاں چیک بیلنس بکن، بچاری، تو بازیں چیزاں وت ہم وترا پہریز تو کن۔ تو اے نیمگا الما کار کنگ ءِ ضرورت است انت۔ ڈاکٹر طلحہ، انچو کہ تئی لس مہلوک ءَ دزبندی صحت ءِ حوالہ چی بی، پرچہ کہ شمئے مجلس ءِ، شمئے کار ہم پبلک ہیلتھ ءِ کار انت، پبلک ہیلتھ ءِ حوالہ اویئرنس دیگ ءَ تئی مہلوک ءَ جی۔ منی ہمے ریکویسٹ انت شموچے مخلوق ءَ کہ وتی خاص کر کہ ویکسینیشن کہ ٹک جنگ ءَ وتی ٹائملی زاگانی کروائناں تاکہ مزنیں بیماری ہمے دا ہما چلگ ءَ آں۔ ویکسین پریونٹیبل ڈیزیز انت کہ شے ٹکا بچت کناں۔ و ہر چیکا ٹائملی کوشش کناں وتی زاگان اے سینٹر ہم ببراں و ایشانی سوچن ہم جناں تاکہ یک مزنیں بیماری بچت کن، چونکہ اما ساری اگو کہ بلوچستان ءِ تہ ما ایشرا اویئر انکا کروائنتا کہ الحمدللہ 1.5 سال ءِ تہ ہمے the polio case Balochistan ءِ تہ نیاتا فی الحال۔ تو منی واپس شہ مخلوق ءَ ریکویسٹ ایں، انچو وتی موٹیویٹڈ بہ بیاں، وتی زاگاں بہ براں، و ویکسینیشن ءِ خاطرا وتی ٹکاں ٹائم ءِ سر بجناں۔ ہمے ٹکا ءِ بابت ءَ گپے شما اگاں گوشے کہ مردم ترس و خوف ءِ تہا کہ بے شری مقصد دگہ حوالہ، دگہ منفی سوچ است۔ تو اے نیمگا ہم کار کنگ ءِ ضرورت است، پرچہ اے لوگ پہ لوگ ءَ پولیو ہم بوگا ایں، سوروکے بوگا ایں، بلے ہنگا مہلوک ءِ نیام ءَ یک سر و یک خوفے است۔ اے مائنڈ سیٹ چون چینج بیت؟ بالکل سر، ایشی سرا تو جوانیں پوائنٹ ریز کو، چونکہ من کمیں دیر سر ترا ذکر کو ڈپتیریا خناک ءِ کہ ہم آواران ءِ تہ شتاں۔ اودا آئینی دو سر مسئلہ ہمیش ات کہ آ شے ترسا آ نہ کنگ ءَ اتاں، ٹک نہ جنگ ءَ اتاں۔ تو آئینی سے شش ڈیتھس بوتاں، ایشاں مارا فون کو کہ بیایت ہمے زاگانی ویکسینیشن اب کروائینت۔ او سر، ہمے اویئرنس ضرورت ہیں کہ مخلوق ءَ کہ باقی انکا مردم، انکا سال انت، شاہ کہ 20، 30، 40 سال انت جنگ آیا، آیانا چے امپیکٹ آتا یا افیکٹ آتا کہ باقی مخلوق ترسگ ءَ۔ اگر چیز ایشانا انکا ایشی یک ایڈورس افیکٹ بوتیں یا ایشی نقصان بوتیں نت، تو اے ٹائم ءِ تہا ہمے اگا 40% کوریج آتا بلوچستان ءَ 48 ٹو 50%، تو اے ٹائم ءَ تو بلوچستان ءَ 48% آ حساب ءَ معذور بوتاں، اگا اے گپ چلگ۔ تو مخلوق باید اے چیز ءَ سرپد بہ بیت کہ ایشی چوشیں نقصانے نیست، تو پرائن جندے زاگاں فائدہ کہیں۔ باز جوان۔ ڈاکٹر، ہمے ترس و خوف ءِ ختم کنگ ءِ واسطہ تو مھلوک ءَ چے نصیحت کنے کہ اے خوف انگا مردم ہستیں کہ بھی اے نادراہی کسے چک ءِ آبادی ءِ کم کنگ ءِ واسطہ، اے سکیں معاملات مئے کرا گندگ بی۔ جی ہاں، خاص کر پولیو ءِ حوالہ ءَ ما گندیں کہ یا آدگہ ٹکانی حوالہ ءَ ما گندیں کہ مخلوق ءِ تہا ہمے خوف یا ترس، ہمے مسکنسپشن ہستیں۔ تو ایشی واسطہ آلریڈی گورنمنٹ کار کنگ ءَ کہ علماء کرام ءِ تھرو ءَ چہ کار کنگ ءَ انت۔ اور ہرچی کہ ہمے مقامی میر ایں، معتبر ایں، ہما کہ انفلوئنشل مردم ایں، پولیٹیکل مردم ایں، سیاسی مردم ایں، ہمانی تھرو ءَ کار کنگ ءَ۔ ایشی علاوہ ہیلتھ ایکسپرٹ ایں، آ کار کنگ ءَ۔ ایشی علاوہ گورنمنٹ ءِ ہرچی کہ